عثمان يحدث عن ابن سامة أن ابنة لرسول الله صلى الله عليه وسلم أرسلت إليه ومع رسول الله صلى الله عليه وسلم أسامة وسعد وأبي وأبي إن ابني قد احتجر فأشهدنا فأرسل يقرأ السلام ويقول إن لله ما قضى ما أعطى كل شيء عنده مسمى فلتصبر وتحتسب فأرسلت إليه تقسم عليه فقام وقمنا معه فنقم قعد إليه فأقعده في حجره ونفس الصبي تفاقم ففاق إلى رسول الله صلى الله عليه وسلم فقال سعد ما هذا يا رسول الله فقال هذه رحمة يضعها الله في قلوب من يشاء من عباده وإنما يرحم الله من عباده الرحماء وبه قال حدثنا اسماعيل قال حدثني مالك عن ابن شهاب عن سعيد بن المسيب عن ابي هريره ان رسول الله صلى الله عليه وسلم قال لا يموت لأحد من المسلمين ثلاثة من الولد تمسه النار إلا تحلة القسم وبه قال حدثنا محمد بن مسنى قال حدثنا غندر قال حدثنا شعبة عن معبد بن خالد قال سمعت حارثة بن يقول سمعت النبي صلى الله عليه وسلم يقول ألا أدلكم على على أهل الجنة كل ضعيف متضعف لو قسم على الله لا بره وأهل النار كل جواز معتل مستكبر جواد

وبه قال حدثنا سعد بن حفص قال حدثنا شيبان عن رسول عن إبراهيم عن عبيدة عن عبد الله قال سئل النبي صلى الله عليه وسلم أي أيوة الناس خير قال قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم ثم يجيء قوم تسبق شهادة أحدهم يَبِينَهُ ويمينه شهادته قال إبراهيم وكان أصحابنا ينهونا ونحن غلمان أن يحلف بالشهادة والعهد باب عهد الله قال حدثني محمد بن بشار قال حدثنا ابن أبي عن شعبة عن سليمان صور عن النبي وإنما عبد الله عن النبي صلى الله عليه وسلم من حلف على يمين كاذبة ليقطع بها مال رجل مسلم أو قال أخي لقي الله وهو عليه غضبان فأنزل الله تصديقه إن الذين يشترون بعهد الله وأيمانهم ثمنا قليلا قال سليمان في حديثه فمر الأشعث بن قيس فقال ما يحدثكم عبد الله قالوا له فقال الأشعث نزلت فيه وفي صاحب الميت في بي كانت بيننا باب الحج بعزة الله وصفاته وكلامه وقال ابن عباس كان النبي صلى الله عليه وسلم يقول أعوذ بعزتك وقال أبو هريرة عن النبي صلى الله عليه وسلم يلقى رجل بين الجنة والنار فيقول يا ربي اصرف وجهي عن النار لا وعزتك لا أسألك غيرها قال أبو سعيد قال النبي صلى الله عليه وسلم قال الله لك ذلك وعشرة أمثاله وقال উমরায়ে যদি গলাগিনে নেবী আনরাতেকা হে দারেজায়ে হাইউ দরুদ শাহাদাত আইয়ুমালাইসা তহারতে বঙ্গ কারিজে বাপ কাম করলে বিল ইজ্জাতিল্লাহ ওয়া সিফাতেহি এখানে কোন ব্যক্তি যদি আল্লাহর নাম না না বলে ইজ্জাতুল্লাহ বলে অথবা আল্লাহর যে কোন সিফাত আর রহমান ওয়া রাহিম কসম হবে যে না এখানে এক তালে যদি ইংলিশ করেন যে নিগে সু হুকুম আরব করেন না ইমাম আবু হানিফা আলে ওনাদের নিগে কসম হবে কারণ আল্লাহ আসমায় বাড়ি তাহলে এবং সেবাতে বাড়ি তালা হুকুম কি এক কিন্তু হজরত ইমাম সাহি আহমদ আহমদের দুই ফল ওনারা বলতেছেন যে কসম হবে না ইমাম কিছু বলেন নাই তবে আকসার আলমের কারণ বলেন ইমাম বুখারি এখানে মালে আবহানি করে কি তাই করতে চান যে কসমটি কি হবে কারণ ওই যে হাদিস আনছেন হজরত আইয়ুব ও আইজাতিকা ইজ্জতের কথম পেয়েছেন তো বোঝা গেল হবে তারপরে ওই যে পিছনে ওই যে জান্নাতি ও জাহান্নামি ব্যক্তি লা ওয়া লা আসআলুকা গায়রাহা এখানে ইজ্জতের কসম পেয়েছেন বুঝে গেল কসম কি হবে ওহি ক্বাল হাদাসনা আদম ক্বাল হাদাসনা শাইবান ক্বাল হাদাসনা কদাম তুন মালিক ক্বাল নবী সাল্লাল্লাহু আলাইহি ওয়া সাল্লাম লা তাযালু জাহান্নাম তাকুলু আন حتى يضع رب العزة فيها قدمه فتقول قطط عزتك ويزوى بعضها إلى بعض وهو شوهة عن قتالتا ما قول الرسول لعمر الله قال ابن عباس لعمرك العيشك

حدثنا يونس قال سمعت الزهري قال سمعت عروه بن الزبير وسعيد بن المسيب وعلكمة بن عباس وعبيد الله وعبيد الله بن عبد الله عن حديث عائشه زوج النبي صلى الله عليه وسلم حين قال لها اهل الابن ما قالوا فمن راها الله وكل حدثني طائفه من الحديث فطاب النبي صلى الله عليه وسلم فاستعذر بن عبد الله, ابن عبد الله ابن عبيد وساد بن ابي فقال وسعد بن عذير فقال لسعد بن عبادة لعمر الله لنقتلنه باب لا يؤخذ لا يؤاخذكم لا لا الله بالله في أيمانكم ولكن يؤاخذكم بما كسبت قلوبكم والله غفور حليم وبه قال حدثنا محمد بن المثنى قال حدثنا يحيى شاب قال عن هشام قال أخبرني أبي عن عائشة لا يؤاخذكم الله بالله, بالله في أيمانكم قالت أنزلت في قوله لا والله ولا والله